کلا۔ اے پیم ہچبر نہ بی۔ ما فرعونیانی دستا نہ کپیں۔ اے ہچبر بوت نہ کن کہ فرعون بیت و مارا چیلک گٹا بدنت و مئے ہمراہاں تمامیناں بزوریت و پدا بر بتری، کلا، ہچبر چش نہ بی۔ پرچہ چش نہ بی؟ ان معی ربی، شما چے دل پٹت؟ منا منی پروردگار ذات گونے، منا منی رب گونے۔ ہنچو کہ آ وقتی کہ سحرگراں ایمان نیاورتت، پہ فرعونی ہمراہی ءَ گل و شادان اتاں۔ اللہ ذات کہ طاقت بنزہ و بنیادیں، گڑا اللہ رسول چائی طاقت پرچہ دل جمع بی؟ ان معی ربی، منی رب گوں ما ہمراہ ایں۔ چے کن گڑا؟ سیہدین۔ گڑا منی رب منا رہشونی کن۔ چے کنگی و چون کنگی؟ منی رب رہشونی منا رسی۔ سبحان اللہ۔ چہ اطمینانے، چہ تسلی، چہ دلجمی۔ اللہ اکبر۔ نو چہ اے تمام چیزاں فرمانے، فاخرجناہم، من در کرتاں و برد و یک ہنچیں جاہے باہینتنت و تباہ کرتنت کہ پدا پہ آیاں نہ برترگی، نہ مالی، نہ دولتی، نہ بادشاہی، ہچ چیزی پش نہ کپت۔ ہما مردک کہ زی منوگر ات کہ انا ربکم الاعلی، مستریں رب شمئے من اوں۔ مرچی وادی نیل ءِ پولگچانی تہا مین ءِ دپی پریں چہ ہمے پولگچ چہ ہاک و پراں۔ وتی موت و شکست و تباہی ہاں چو گندی ہم قال آمنت برب العالمین۔ پدا ہمے رب العالمین کہ گوشتے وما رب العالمین، نوں اے وقت وت گوشی کہ آمنت برب العالمین، آمنت برب موسی و ہارون۔ موسی و ہارون پروردگار سر من ایمان۔ لیکن ایمان قبول کنگ نہ بو۔ و اللہ رب العزت فرصت و موقع نہ دات۔ فلما تراءى الجمعان قال اصحاب موسى انا لمدركون۔ ما رسینگ بوتیں واجہ۔ و سیدنا موسی علیہ السلام کہ گوشتت کلا، چش نبی ہچبر، ان معی ربی سیہدین، منی رب گوں من گونن و منا رہشونی کن، ما شما شر گندیں کہ چہ پیم اللہ رب العزت حکم پہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام کاینت و اللہ اے عظیم الشان و اولو العزم پیامبر ہمے نسل در نسل وار و چیر ترتگیں قومان چہ پیم زندگ و سلامت درنگ۔ بلے چک مشمدی فرمان کہ وکذالک واورثناها بنی اسرائیل، اے مصر وت وتی تمام ہستیاں بعد میراث دا بنی اسرائیل۔ برو شمئے پتے مال ہے۔ شمئے گندو۔ اے مال، اے جائیداد، اے جنات و اے کنوز و اے مقام کریم تمام شمئے گا۔ اللہ اینقدر نعمت کو بنی اسرائیل سرا۔ وقت و زمانہ گوستاں، پدا اے قوم ہم ہما راہاں شت کہ فرعون شت۔ پدا ہنچو پیغمبرانی اذیت، آزار، تکلیف، تاکہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک عہد و زمانگا اے قوم حال ہمیش ات۔ تاکہ اللہ رب العزت آیانا چہ تمامیں ہمے طاقتاں انچو کہ فرعونی در کشت ات، شان ہم انچو کشینت و در پدر و خاک بسر کو۔ مرچی بنی اسرائیل اے جاہ و مقام سر اوشتگ، مسلمانانی بدنصیبی و بدقسمتی کہ اللہ و اللہ رسول باغیاں ہمے ذلیلیں قوم اللہ آورتہ و شانی گردن سرا نندارینتا۔ دیمتر گندگیں شدر انشاءاللہ۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔